مکالمه و کلمه بخش اول. چگونه خودمون رو معرفی کنیم. لغات: موی، تربه یا هی به معنی سلام. موی، تربه، هی. نیمی، اسم. نیمی. اتو نیمی. اتو نیمی، نام. سوکو نیمی. سوکو نیمی، نام خانوادگی. هوا پایوا. هوا پایوا، روز بخیر. هوا huomenta. هوا huomenta، صبح بخیر. هوا iltaa. هوا iltaa، بعد از ظهر بخیر. هوا yötä. هوا yötä، شب بخیر. میکه. میکه، چی. کوکا سینه اولت. کوکا سینه اولت. کوکا سینه اولت، شما چه کسی هستید؟ مینا اولن، من هستم. مینا اولن. میکه سینون نیمی اون. میکه سینون نیمی اون. میکه سینون نیمی اون، اسم شما چی است؟ مینون نیمی اون. مینون نیمی اون، اسم من هست. کوینکا وانها سینه اولت. کوینکا وانها سینه اولت، شما چند ساله هستید؟ کوینکا وانها سینه اولت. مینکه ایکینن سینه اولت. مینکه ایکینن سینه اولت، چند ساله هستی؟ مینا اولن ووتا وانها. مینا اولن ووتا وانها، من هستم ساله. مینا اولن کاکسیکومنتا ووتا وانها، من هستم 20 ساله. میسته سینه اولت کتویسین. مینکه مالاینن سینه اولت، اهل کجا هستی شما؟ میسته سینه اولت کتویسین. مینکه مالاینن سینه اولت. اولن کتویسین سوومستا. اولن سوومالاینن، من اهل فنلاند هستم. من فنلاندی هستم. اولن کتویسین سوومستا. اولن سوومالاینن. میتا کیلتا سینه پوهوت. میتا کیلتا سینه پوهوت. میتا کیلتا سینه پوهوت، به چه زبانی شما صحبت می کنید؟ میتا کیلتا سینه پوهوت. مینا پوهون سومیا یا انگلاندیا. مینا پوهون سومیا یا انگلاندیا، من فنلاندی و انگلیسی صحبت می کنم. خب در مورد تهدوه تکلیف اینکه من اینا رو براتون میخونم و شما بعد از 5 ثانیه سعی کنید به اینا جواب بدید پیش خودتون و میتونین زیر این ویدیو هم کامنت بذارین و توی کامنت ها هم جواب بدین تا اینا رو بهتر یاد بگیریم با روش شنیدن. سال اول، میکسین و نیمیون. میکسین و نیمیون.
سوال دوم. Mistä sinä olet kotoisin? Minkä maalainen sinä olet? Mistä sinä olet kotoisin? Minkä maalainen sinä olet? Suali 7. Mitä kieltä sinä puhut? Mitä kieltä sinä puhut? خب اینم از جلسه اول مکالمه و کلمات. درس اول که خیلی خیلی آسون و پیش پا افتاده بود. از جلسه های دیگه بیشتر و کلمات جدیدتر یاد میگیری و مکالمه های بیشتری رو کار میکنی.